سلام زخبركم تخطاتلتي فنو إيري تي في إزي كاب كتما باطع بقطع زفنو زلو قال محتت مس كبور بريزيدنت إسياس أفوركيو كبور بريزيدنت نقوانا بحدش عمد كلتشحن عسر تربعتنا السقاقرنا حدش عمد تكبار عمتها ومدبات جمرالو جيزة كمقانو متن حتوتاتنا بقندو ناب مدبات بفلاي دما ناب مدبات كلتشحن عسر تربعتن زغانعي خون مس كونتا زناب تأساسيرو مهرت زحلف كرامات عقاب خمزين نبر زفلتيو منستر حرشاونا بعمتها واخيبو زقمقمون سيو تحجامك بي نمحسان نمسسان أبكل تشحن عسر تربعتن استتحزي حرشاوطن بزملكت انتي حبريتات بنا وجه أب وحسنة مقبن أب حرشاوي مدباتن عمت بعمت كتزارب هيتغلينا بفلاي مس زناب التأساسير كا تزارب مس نحنا بحرياوي كليماوي مقلباتات عمت روغو وحس ويرقص زنامن عقن زنامن زرقهناي زنامن سلدي اللي أب عمت نزمسن دخيدين تقالا باطي ناي زناب كونتات مدب كتوصع يتغلنا بزعبو مزرابي كالخون عمت قام تقبر كمين يرو خرامات بركود دينيرو زرقحو خمين يرو الكاه تزارب غيلها أبو دتحصرقنا كون ناي وحسنة مقبي مدباتنا يكون زناباون مسنوعاون مدبات حرشا خنقول كلنا بعمتات كساب كندي كي تغيل ناي سلسة ديوني حمشت ديوني 10 عمت الكاه تزارب تغيل يجي بخمو ملكة رأيها تزارب تغيل مغنياتو عمت عاقن ماين زرقحون وحسنة سلدي يقولوا كاب زناباوي حرشا نامسناوي حرشا كتسقاقر ويكا ناي كلتي زنق حوسواس مدبات كتكايد بنتي ناي نوح زويلة عمتات مدب حيزكا تسرح كل خاطر ايو تسئل خطريو زكا المبر عمت بعمت يكونني اجي امنتاي دمسئ طمور زلاقي وي comprehensive sustainable مدبات رأيها تحنص استغل إذا خا وشت حدا عمت كتقورو أي تغيلنا من البات عمتات ون تنقغ الكا قم غيركا ناي حمشته ناي 10 عمتات الكا ترأيها توسط المدب خابزنا ما وح الرشاخن اللي مدحر كوينا وي بمولو خابزنا ما وح الرشاخ يتلاقنا ناتو حدقاتات قبو قمنا متكاتو وحسنة الرقاقص مصنوع حرشا كانت تأتاتو انتهى يدلينا زلاقنتوها الرقاقص كتكيلا لك قموس لدغانا ناي عامي ناي قدميو زنبرة ناي قدميو زنبرة عمتات مهرتي وي خرامات نتتقلب زمالي اي نبرن بركت كون كل خرامات دمالي ترهيبو تبلتل كاونا وقنا دائي كاتريو تويكا أكالي لنا ندحر نزارب لنا وإنا كاب مشلا ناب طاف ناب عفون ناب خالوت أكال أب سرناي أب سقم كندي أكل يدفري أب تهاجر مو وحسنة مقبت رقاقيس يخنبل كلنا بعينتات نايتوم أكال كساب كندي نتقلبات نايت هاجر دمالي مهرت تحفيسو عينت بعينت زرزراتهم كتفلت كتقيلا لكا مغنياتو التهلال خنايتهم عينت أكالن عينت مقبتاتن سلد فالالي السطر عيديك وانا سقالو عسالو صبالو زيتلو شكورالو قالوا التفلاليو مسرتاويان ديكونو مغرتي زعينتهم في الرياض يحرشالو نا كلهم زيهم حدا زنبيل كت كوم تغيل عينتات مهرتي كساب كندي ناي نفس وقفهم من ملا نتطلب وحيشو الكاه تزارب
ፐርፌክት ዝኾነ ወይ ኣዝዩ ዝተማለአ ዘንቢል ብኩሉ ዓይነት ናይ እንታይ ዝብልዎ ናይ ካልእ ናይ ዓይነታት ምግብን ከተፍርት ኣይከኣል ኣብቲ ዝበለፀ ግዜ እውን እንተኾነ ሕጂ እቲ ብዝናብ ዝሕረስ ስፍሓት መሬት እቲ መሬትን ምርቃቑን ምስብሑን ክሳብ ክንደይ እዩ ኣብኡ ክሕፈዝ ዝኽእል ዓመት ዓመት ከተምፅኦ ትኽእል ለውጢ ወላ ነቲ ዝናባዊ ዝበሃል እውን ድኩዕሎ ዓይነት ዘርእሎ ካልኦት ተፈላለዩ እታዋት ኣለዉ ንዓታቶም ኣብ ግምት ኣእቲኻ ክሳብ ክንደይ እናዕበይኻዮ ወይ ዘላቒ እናገበርካዮ ክትከይድ ትኽእል ዝናባዊ ሕርሻ ንኩሎም ዓይነት መግቢ ዘማልእ ክሕፈስ ኣይከኣልን ብዝኾነ ይኹን መልክዕ ሕጂ ናብቲ መስኖኣዊ ሕርሻ መፂና ክሳብ ክንደይ ዝኣክል መስኖኣዊ ሕርሻ ኣተኣታቲና ኣለና ሓቂ ሓደ ሓደ ክንዛረበሎም ንኽእል ዕዉታት ፕሮግራማት ክህልውና ይኽእሉ እዮም እዚኣቶም ግን ብመጠን ናይ ሓመድን ማይን ማይ ብቐንዱ ከዓ ኣብዛ ሃገር ጥብ ዝበለ ማይ ክንዕቅቦ እንተ ደኣ ንኽእል ኮይንና ምስ ናይ ሓመድን ማይን ናይ ምዕቃብ ፕሮግራማት ምስ መእለይ ውሕጃት ዝተፈላለየ ዝዓቐኖም ሓፅምታት ክንሰርሕ ማዕረኦም ከዓ ነቲ ደሊቨሪ ነቲ ማይ ኣብ መዓላ ከተውዕሎ ተኮይንካ ዝኣክል ስፍሓት መሬት ንዕኡ ዘድልየካ ቴክኖሎጂ ከተተኣታቱ ግዜ ዝወስድ ሕጂ ናይ ዓመት መደብ ከተውፅእ ኣይትኽእልን ዋላቶም ፕሮጀክታት ትግበሩ ዘለዉ እውን ብመጠን ናይቲ ክንገብሮ ዘለናን ክንገብሮ ንኽእልን ክንረኣዮ እንተኮይንና ካብ ዝናባዊ ወይ ዝናባውን መስኖኣውን ሓዋዊስና ክንሰርሕ እቲ መስኖኣውን ገዛእ ርእሱ ጠለባቱ ከቢድ እዩ እዞም ኣዋዲድናዮም ዘለና ሓፅብታት እቲ ማይ ምእካቡ ጥራይ ዘይኮነ ፀዓት ወይ ኤሌክትሪሲቲ ከድልየካ እዩ እቲ ናይ መስኖ ስርዓት ዝበሃል ካብቲ ዝለዓለ ክሳብቲ ዝታሕተ ናይ መወዳእታ ጫፍ ዘሎ ዘድልየካ ክትተኣታትወሉ ክትክእል ኣለካ ካብኡ ናብኡ እውን ዓይነታት ስርዓታት ናይ መስኖ ኣሎ ኣየናይ ዝበለፀ ናይ ሓይሽ ኢልካ እውን ገላቢጥካ ትጥቀመሉ ክህሉ ክእል ኣለዎ እቶም ኣብኡ ትዘርኦም ኣዝርእቲ ናይ ግድን ዓይነታት መግቢ ዘይኮነ ንካሽ ወይ ንዕዳጋ ኢልካ ተፍርዮም እሞ መተካእቶም ወይ ኣምሳይኦም ከዓ ክትገዝእ ኢልካ ትገብሮም መደባት ምስቲ ከተልምዖ ዘለካ ስፍሓት ክሳብ ክንደይ ዓመት ለውጢ ምፂኻ ሕጂ ኣብ ሰለስተ ናይ ልምዓት ዞባታት ኢልና እንድሕር ንዛረብ ኣለና ምብራቃዊ ቆላታት ብቐንዱ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ምዕራባዊ ቆላታት ጋሽም ባርካን ዘጠቃለለ ከበሳታት ንብሎ ካብ ጫፍ ናይ በዓል ናቕፋ ጀሚርካ ናይ ኣንሰባ ማእከል ደቡብ ዘጠቃለለ ሰለስተ ዞባታት እዚ ኣብዚኦም ጥራይ ክንዋድዶ ዘለና ትሕተ ቅርፂ ናይ ሓፅብታት ናይ መእለይ ውሕጃት እንተላይ ቅርፅታት መቆፃፀሪ ሓመድን ማይን ክሳብ ክንደይ ዓመት ብዓመት ይትግበሩ ኣለዉ ንኣብነት ኣብ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ እንተመፂና ሓንቲ ሓፅቢ ክንሰርሕ ኣይከኣልናን ክሳብሎን እዚ ኩሉ ወሓይዝ ንባሕሪ ዝኣቱ ዘሎ ይኹን ኣብ ጎላጉል ዝወርድ ብግቡእ ክንጥቀመሉ እንተደኣ ኮይና ካብ ጫፍ ደቡብ ሱዳን ክሳብ ምናልባት ናይ በዓል ኤራፈለ ከባቢ ዘሎን ክንኡን ክንደይ ሓፅብታት ክንሰርሕ ንኽእል ኣብኡ ክለምዕ ዝኽእል ብሓርፋፍ ገምጋም ካብ 60,000 ናብ 80,000 ሄክታር ዝኸውን ኣሎ ኢልና ድሕሪ ብክልሲ ሓሳብ ንዛረብ ኣለና ኮይና ነዚ 60,000 ወይ 80,000 ወይ ክንኡ እውን ክዓቢ ዝኽእል ስፍሓት መሬት ዝኣክል ማይ ዓቂብናሉ ክንሓርሶን ምህርቲ ክንሓፍሰሉን ኣብ ንኽእል ደረጃ ክንበፅሕ ኣይኣተናያን ኣለና እውን ኣብ ኩሎም ከበሳታት ዝበሃሉ ካብ ጫፍ ደቡብ ሱዳን ጀሚርካ ክሳብ ደቡብ ናይ ኢትዮጵያ ዘሎ መሬት ትዝግባእ ትሕተ ቅርፂ ተዋዲድሉ
ስፍሓት መሬት ምናልባት ከይልዎ ይኸውን ናይ ክሊማ ብልጫታት ኣሎ ኣብኡ ክትብቁሎም ትኽእል ዓይነት መግቢ ዓይነት ዘርኢ ይፈላለ ምስ ከምኡ ክሳብ ክንደይ ዝኣክል ትሕተ ቅርፂ ተዋዲድሉ ኣሎ ኣብ ምዕራብ ተመሳሳሊ ሕጂ እዚ ኩሉ እዚ ኣብ ግምት ኣቲኻ ክትሪኦም ከለኻ ናብ ሙሉእ ውሕስነት መግቢ ዘይኮነ ኪኖ ሙሉእ ውሕስነት መግቢ ክትከይድ እውን ትክእል ኣለካ ሕጂ እዚኦም ምናልባት ኣብቲ ዝርዝራቶም ክኣቱ ይደልኒ ግን ምስ ናይ 2013 ምህርቲ መፂና እንድሕር ኢና ኩሉ ግዜ እንታይ ኢና ንገብር እዚ ስለ ዝኾነት ብድሆታትና ካብ ዝናብን ብዝናብ ኣብቲ ብርኩት እዋን እውን ዝሰራሕና እንተሰራሕና ዝኣኽለና ክንሓፍስ ስለዘይ ንኽእል እቲ ናይ መስኖኣዊ ፕሮግራማት ዕብየት እውን ከምቲ እንደልዮ ክንጎየሉ ስለዘይከኣል ኣብ መንጎ ነቲ ሕፅረት ክንሽፍን ምእንቲ ትሕጃ ወይ استراتيجياዊ ትሕጃ ክንሕዝ ክንክእል ኣለና استراتيجياዊ ትሕጃ በሃገራት መጽሓ ክትሪኦም ከለኻ ንሕና በዋርሕ ኢና ንሓስብ ናይ 6 ወርሒ ትሕጃ ኣለና ድዩ ናይ ዓመት ትሕጃ ኣለና ድዩ ስርናይ ድዩ ዘይቲ ድዩ መሸላ ድዩ ካልኦት ተፈላለዩ ዓይነታት መግቢ ክሳብ ክንደይ እቶም استراتيجياውያን ዝበሃሉ ዓይነታት መግቢ ትሕጃ ክንሕዘሎም ንኽእል ብርኩት ይኹን ኣይኹን ክራማት ኩሉ ግዜ ትሕጃ ክንሕዝ ክንክእል ኣለና ኣብዚ እውን በዋርሕ ክትሓስብ ክትክእል የብልካን ነዚ ዝብሎ ዘለኹ ኣብ መንጎ ዝናባውን መስኖኣውን ሕርሻታት ብኡ መጠን ትረኽቦ ምህርቲ ናብ ሳስተይነብል ወይ ዘላቒ ውሕስነት ዝበካ ክትረጋግፅ ምእንቲ ናይ ትሕጃ መሓዝ ዓቕምኻ ቆፎኻ መሊእኻ ምጽናሕ ብውሕዱ ናይ ዓመት ተተኻኢሉ ናይ 2 ናይ 3 ዓመት ክትሕዝ ኣለካ እሱ ርግኣት ፈጠር ጥራይ ዘይኮነ ነቲ ተተግብሮ መደባት እውን ናብ ውሕስነት ዘለዎ ገስጋስ ክድርኾ ስለ ዝኽእል ትሕጃ ክትሕዝ ኣለካ ሕጂ ኩሉ ግዜ እንታይ ዝግበር ዓመት መጻእ ዓመት ከደ መንፈልጥ ጽባሕ ንጎ ዝናብ ተኣማምንን እዩ ኩለፍ ይኽእል ከምቲ ድለ ዝርግሐ ከይህልዎ ይኽእል ስለዚ ትሕጃ ክንሕዝ ኣለና እቲ ትሕጃ ንሕዞ ከምዚ ክብሎ ፀናሕኹ እናተመሓየሸ መፂኡ ኢልና ንዛረብ ንኽእል ኢና ግን ናይ ሙሉእ ዓመት ንኣብነት ዝናብ 100 ካብ 100 እንተበኾረ እንታይ ምገበርና ኢልካ ትሓስብ 100 ካብ 100 እንድሕር በኺሩ ዝናብ ናይ ግድን ትሕጃ ክህልወካ ክእል ኣለዎ ስለዚ ናብ ከምኡ ዓይነት ውሕስነት ከተረጋግፀሉ ትኽእል ትሕጃ ክትሕዝ ኣለካ ክትጋገ ይብልካ ኖ ይፍለጥን እዩ ማይ ክብርክት ትኽእል እዩ ከምዚ ክብል ይኽእል እናበልካ ብጥንቆላ ክትከይድ ኣይትኽእል ኢና ብግምታት እውን ክትከይድ ስለ ዘይትኽእል ኩሉ ግዜ እቲ استراتيجياዊ ውሕስነት ዝበሃል ክትሕዝ ኣለካ ኣብ ምንታይ ዓይነት ኣእካል ኣብ ምንታይ ዓይነታት መግቢ ኢኻ ትሕጃ ክትሕዝ ኣለካ ናብ ከመይ ከባቢታት ኢኻ ኣብ ከተማታት ድዩ ኣብ ሓውሲ ከተማታት ድዩ ኣብ ገጠር ድዩ ነንበይኑ ዓይነት ህይወት ምስ ዘለዎ ከባቢታት ንዑ ብዝሰማማዕ መንገዲ ገሊኡ ዓባር ናይ መሬት ገሊኡ ዓባር ናይ ዝናብ ኣብ ዘለዎ ከባቢታት ከጋጥም ንዝኽእል ፀገማት ትሕጃ ክትሕዝ ትክእል ኣለካ ኮይኑ እውን ከም ዝበልክዎ 100 ካብ 100 እንተዝበኩር ክራማት እንታይ ምገበርና ንዑ ተቐሪብና ንፀንሕ ንኽእል ዲና ሕጂ እዚኦም ስለ ዝኾኑ እቶም ሕቶታት ነቲ ከተተግብሮ ዘለካ መደባት ኣብ ዝናባዊ ይኹን ኣብ መስኖኣዊ ሕርሻ እውን ዝኣኽለካ ዓቕሚ ዝኣኽለካ ፀጋታት ክህልወካ ኣለዎ ናይ ማሽነሪ ናይ ዘርኢ ናይ ዱኽዒ ናይ ፀረ ባልዕ ናይ ጉልበት ሰብ ዝተፈላለየ ዓቕምታት እውን ከተወዳድብ ክትክእል ስለ ዘለካ ናይ 2013 ርኢናዮ ግን ኣይተገራህናሉን በዚ ዝብሎ ዘለኹ መን ፈልጥ ክማላእ ስለ ዘይኽእል ትሕጃና ክንሕዝ ኣለና ተባሂሉ ትሕጃ ኣሎ እዚ ትሕጃ ንኩሉ ጠለባት ዝዓፅዩ እንተዘይተባሃለ እቶም መሰረታውያን ጠለባት ከም ዝዓፁ ኸውን ን2014 ተበኾረ ክራማት ተበኾረ ክራማት ኣብቶም استراتيجياውያን ሃለኽቲ መግቢ ትሕጃ ሒዝካ ክትፀንሕ ክትክእል ኣለካ ከምቲ ዝድለ ንኩሉ ዘዕግብ ከይከውን ንኽእል ግን ትዝወሓደ ንከቢድ ፀገማት ከሰጋግረካ ዝኽእል ብውሕዱ ናብ ንቡር ደረጃ ናይ ቀረብ ኣብ ዓይነታት መግቢ ተወካ ክትብል ትክእል ኣለካ ሕጂ 2014 ብዝርዝር እቶም ኣብ ዝናብ ዝፅበዩ ከባቢታት
بملأتهم كندي سفحتهم كاب نايز حلف عمتات عقن زرقحة نايز نابن انتاي كمسل خيل تفلالي سيناريوهات كوف كتبل تخيل جن كل جزء بتزخف انت قناخه تزي شلطخه زرقعون عقنون كم تدل انت زي قناخه انتاي قبر كالك تحسب كلا لك معريو بارالل مسوخه تي مسناو حرشات بهال دلو خاب بس هو دلو ناب زياده زلع على خمي يرو خيد خيل بصفحاتكم بناي مسنو سرعات تتاتاتوكم كتتأمامك إلى لك معراب كبعل بادمي جمير كان بعل قلوج مسانا بعل قرستنا بعل فانكو نبتسنين على قدرن كبابي خاون سمين كسب بعل ناي هيمبول كبابي تدلو مريت تي حسبتات تسريح تواديدو انتهلوه نسو اب ملؤ بملؤ ناي مسنو مع الله تعالو اي تقالنا له ناي الكتريك طلبات الله ناي تحت قرصي مزرقح طلبات الله قال خابتم بعلنا نفريم نخيل مشفني سرعات كفال ناي سرعات كانت له ملؤ تشفنو يكال دي اي كالن سلازي نوعو خعب يلو ذخيل وحسنة تقبر إلى لك أقدم كذا كان إلكتريك قلقلوت كله إلى له ذات تماما زوم تقسم دلوخو خبابيتات كام زي انتركونكتد بهال وي وسط لوجوب سرعات سلدي أتونا تاتم نايجزار رسوم من شوي ساعات كلهم كله ملو صرح لهم انتياب كندي حدا مهرتي قلت مهرتي سلسة مهرتي وعامتي الكاه تزارب توينكا بقوا عقم سب كله كاه إلى له عينتات زري صبوق مريسكا أبوانو خدتقملهم خدك إلى لك حجي كتزاربوا له قليل مسل خونا بايتا خدتقبروجن نظام دبلوم دلوخو علامات كوكا إلى له حدا تمر كونا له comprehensive تمدب حدا في التحت راي تركبنا كونا أبوها زلاقنت كو حسل كاه إلى له قس بقس كاب حدا ناب محش زحشة كاب زحشة نا أزي زحشة نادي بخمس خيط تقبر سلذا لك حجينا كلتشين 14 ناي جدا تحجاتات محاز تراي ديكونا كلهم كنصرحهم النخيل بزناباو درجة أخون بمصنعاو درجة كابناي 10 سلسلة زمع بلو خون له أبو input صارلو مالت التوات له ماشينري له خالقنا وتلو قلبتنا يشبالو عينتا وداد بالو زرق له صربالا الله كلهم دياتهم تماليهم كتغورو اللهم بزغنا بتجن كل يوان تحجا كي حزنا عمد اين اطوان سلا دخلنا انا 14 وين صبغي خرامات قالوت مدلواتنا وين فهمت الدله يشرحوا تحجانا كل غزي نحس لنا تحجا ما حدا يترفني مالك بريزيدنت كزنا ما يزملك أقدم كات رئيس كان يركاس بزح عبيت بروجكتات كتكبروا صنيحهم حجون تكبروا له مدابات كل تشين 14 نتجزر في سلسلة ناس نازي مدى يزملك كزنا ما يزملك تتحازي بالك مدابات الله دي واجي والذي أنا بتناي مخزان مايك متصوله أي كزارة رايد لنا معنا ما يسلد غزان كاتراي غندزي مليون تربيعية مترو ماي زحز ديقا سريحنا لنا تراي كتبل زي شبت تصفاتات رايحات مسوط أساسيرو زخيط كمالا أزلو كبيت عمامات سلدلو مسوط أساسير كاخت ريو سلد دلة أب قاليو وانات وين ناي قدن حرشاوي معلا زي كوانا ندست ماي وين اتي مخزان ناي ماي كتوسق تقلال لك كما ابنت ابزو خبساتات دلو سقام مس كتماتات معباي ناي كتماتات هالك ناي ماي نادي بس لدخيد قبو مقصص اركا سلدي قبرلو كل جزي ناي اسمران ابنت تزاربنا أبسمرة دي خماي كتقرب قدامنا تهب ويشاب قال حرشاخة المعلو تغيل مريتي خام خزن ما يتحز يجي تحواوسي هذا وان ولا قدامنا تونا يوهبهم ناس مرة قرب ماي بالمئنتي تباهيلو دسرح مدب
ናይ መኸዘኒ ማይ ኣሎ ሓፅቢ ማለት እዩ ንደቡብ ዘለዋ ከተማታት ንገዛ ርእሱ መንደፈራ ደቀ ማሕረ ዓዲ ቀይሕ ድባርዋ ካልኦት ሓውሲ ከተማታት ማይ ጠለባት ስለ ዘሎ ንድስተን ሕርሻ ንዑ እውን ኣሎ ሕጂ እቶም ሓፅብታት ብክሕዝዎ ዝኽእሉ ዓቐን ማይ ጥራይ ዘይኮነ ብመልክዕ ናይቲ መሬት ተሪኢኻ ኣዝዮም ከበድቲ ስራሓት እዮም ምስ ኣብ ካልእ ቦታ ዝበዝሐ ማይ ክትዕቅበሉ ትኽእል ንዝሓሸ ናይ ሕርሻ መዓላ ከተውዕሎ ትኽእል መኸዘኒ ማይ ኣይኮኑን ሕጂ ሎሚ ዓመት ዝተወድኡ ፕሮግራማት እናሃለውና ከለዉ ኣይፋሉን እዚ ይቐድመና ተባሂሉ ናይ ግድን ሕርሻዊ ጥቕሙ ዓብዪ ዘይኮነ ፕሮግራማት ነተግብር ኣለና ንድስተ ማይን ናይ ከተማታትን ተባሂሉ ናይ ምብራቃዊ ጎላጉል ከም ተቐዲመ ዝበልክዎ ቀዳምነታት ክንሰርዕ ኢልና ዘወንዘፍናዮ ገጀፍቲ መደባት ኣሎ ኣብዚ ሎሚ ዓመት ኣይኣተወን ምናልባት ኣብ 2014 ክንጅምሮም ንብላ ካብ 6-7 መደባት ናብ 2 መደባት ክንከይድ ድልየት ኣሎ ከም ድልየት ተኽኢልና ተመጢጥና እውን ንዓታቶም ከነተግብሮም ክንክእል ኣለና ምክንያቱ ናቶም ብልጫታት ኣሎ ብዙሕ ናይ መግቢ ውሕስነት ሽግራት እውን ክፈትሑ ስለ ዝኽእሉ ብመጠኑ ኣብ ምብራቕ ኣብ ምዕራባዊ ቆላታት ዘሎ ዕድላት ናይ ሓፅብታት እውን ካብቶም ስትራቴጂያውያን ንብሎም ዓበይቲ ስለ ዝፈራሕናዮም ሕጂ እንድሕር ኣቲናዮም ዓቕምና ክመጡልናዮም ነቶም ንኣሽቱ ከነተግብር ወይ ነቶም ማእከሎት ከነተግብር ስለ ዝቕይዱና ክንኣትዎም ተኮይና ቅድም ነቶም ንኣሽቱ ክንገብር ኣለና ኢልና ዘወንዘፍናዮም ዓበይቲ ስትራቴጂያውያን መደባት ኣለውና ናብኡ ብስፍሓት ናይ መሬት ይኹን ብዓቐን ናይ ክትሓዝ ዝኽእል ማይ ኣብ መወዳእታዊ ምህርቶም ቀሊል ዘይኮነ ምናልባት ንምትግባሮም ዓመት ወይ 2 ዓመት ዝወስዱ ስለ ዝኾኑ ኣብኡ ዘዝበልካዮ ዓቕሚ ወይ ፀጋታት ኣብ ካልእ ከተዝብሎ ስለ ዘይከኣል ደሓን ናታቶም ብዓቕሚ ግዝፎም ይጽንሑልና እሞ ንኣሽቱ ወይ ማእከሎት ክንገብር ኢና ኢልና ነቲ ፀጋታትና ወይ ነማቃርሖ ስለ ዝኾና ኣብ መኸዛን ናይ ማይ ብክልስ ሓሳብ ኩሉ እቲ ሲናርዮታት ማይ ኮረር ክብለሉ ዝኽእል ወሓይዝ እሞ ሓፅብታት ጌርካ ገዚፍ ማይ ክትሕዘሉ ትኽእል ቦታታት ኣዝዩ ብዙሕን መወዳእታን የብሉን ክንብል ንኽእል ብኣጠቓላሊ ንኩሎም ነዚኣቶም ፕሮግራማት እዚኣቶም ኣብ ሓደ ዓመት ከነተግብሮም ንኽእል ነርና እንተንኸውን ብዛዕባ ክራማትን ብዛዕባ ዓባር ናይ ክራማትን እውን ክንዛረብ ኣይምኽኣልና ነርና እዚ ግን እንታይ እዩ ኩሉ ግዜ ምስ ዓቕምኻን ምስ ፀጋታትካን ተመጣጢኑ ስለ ዝኸይድ መደባት ክተውፅእ ከለኻ ከዓ ማዕረ ዓቕምኻ ጥራይ ክትከይድ ስለ ዘለካ ዓቕምኻ ተዕቢ ትፍትን ትኸውን ግን ኣብ መወዳእታ ንኩሎም ዘምብሎም ዘለኹ ኣይተግበርናዮም ኣለና እሞ እዚ 2014 ክንብል ከለና ክሳብ ኣዝመራ ኢኻ ተሓስብ ን2014 ትግልገለሎ ድሕሪ ቅድሚ ክፍላ ሰነ ወይ ክራማት ቅድሚ ምጅማሩ ዘይውዳእ ኮይኑ ተሓፅቢ ናይ 2015 እዩ ማለት ስለዚ ናይ 2014 ክውድኡ እዮም ተባሂሎም ተታሒዞም ዘለዉ ብዙሓት ኣይኮኑም እዞም ቀዲመ ጠቐስክዎም ምስ ናይ ድስተ ማይን ናይ ከተማታትን ሓውሲ ከተማታትን ተኣሳሰሩ ፕሮግራማት ማለት ክቡር ፕሬዚደንት ፀገም ኣባይትን ምፍታሕ ድሮ ዝተበገሰ ፓይለት ፕሮጀክት ኣሎ ናብ ኩሉ ደረጃታትን ፅፍሕታትን ሕብረተሰብ ዝቐንዐ ኣባይቲ ናይ ምህናፅ ተወሳኺ መደባት ብዝምልከት እንታይ ሓበሬታ ትበና ሱታፈ ናይ ውልቀ ዜጋታት ኣብ ህንፀት ኣባይትን ምትብባዕከ እንታይ መደብ ኣሎ ዋጅት እዚ ሕጂ ዝግበር ዘሎ ፓይሎት ዘሎ ናይ ፈተነ ፕሮግራማት ተንፀና ትካላት ናይ ህንፃ ነቲ ነታእታትዎ ዘለና ሓድሽ እኳ ተዘይኮነ ቴክኖሎጂ ከምዚ ኣብ ከባቢ ባፅዕ ዝነበረ ናይ ፕሪካስት ትካል ነቲ ናይ ኣባይቲ ምህናፅ ፕሮግራማት ከቀላጥፎን ብዓይነት ከሕይሎን ከማሓይሾን ስለ ዝኾነ እዚ ከባቢ ኣስመራ ተተኺሉ ዘሎ ትካል እዩ ማለት እዩ ሳልሳይ ከምኡ ኣብ ምዕራባዊ ቆላታት ክንተክል እዩ ተሓፈሻዊ መደብ ምክንያቱ ሰለስተ ናይ ልምዓት ዞባታት እንትዳሃልዮምና
ናይ ኣባይትን ካልኦት ተፈላለዩ ናይ ኣገልግሎት ህንጻታትን ክንሰርሕ እንተኾይና ኣብ ቀረባ ከምዚኦም ዝኣመሰሉ ትካላት ክህልዉ ይኽእሉ ኣለዎም ብውሕዱ ሰለስተ ክህልውና ኣለዎ ብጀካ እዚ ናይ ኤም2 ቴክኖሎጂ ንብሎን ካልኦት ምስኡ ተኣሳሰሩ ምስ ህንጻ ተኣሳሰረ ንዋት ጡብን ካልእን ከነፍርየሎም ንኽእል ነቲ ናይ ኣባይትን ኣገልግሎታዊ ህንጻታትን ንብሎ ክንሰርሓሉ ምእንቲ ሕጂ ፓይለት ምስቲ ናይ ኣስመራ ከባቢኡ ዘሎ ማለት እዩ ተን ጸንሓት ተፈላለያ ኩባንያታት ተጠሚረን ኣብ ሰለስተ ዓበይቲ ኩባንያታት ተወዲበን ኣለዋ ኢልና ክንሓስብ ምክንያቱ ኣብ ምብራቃዊ ጎላጉልን ኣብ ከበሳታትን ኣብ ምዕራባዊ ቆላታትን ዝህልዋ ትካላት ነትኡ ዘሎ ናይ ኣባይቲ ስራሕ ፕሮግራማት ክሕዛ ምእንቲ እዩ ወዳድባሎም ተገይሩ ዘሎ ፓይለት ዝበሃል ማለት እዩ እዚ ከባቢ ኣስመራ ወፂኡ ዘሎ ፕሮግራማት ነቲ ቴክኖሎጂ ንምምላኽን ተሞክሮ ምኽሳብን ኣብ ስራሕ ጽባሕ ንጎ ኣሳልጦ ክህብ ምእንቲ ተን ትካላት ኣብኡ ሰርሓ ኣለዋ ግን ኣብ በቦተ ምስ ከዛ ሽዑነና ተን ክሰርሓ እየን ኣብ ምዕራባዊ ቆላታት ዘለና ፕሮጀክት ናይ ሓድሽ ተሰነይ ዛሕጂ ዘላ ከተማ ብብዙሕ መለክዒታት ከም ከተማ ክትዓቢ ትኽእል ኢና ኣብኡ ዝግበር ህንጻታት እውን ኣዝዩ ተደረተ ስለ ዝኾነ ሓድሽ ከተማ ኣብ ከባቢ ናይ ተባዓል ግድር ዳርጋ እቲ መበገሲ መጽናዕትታቱ ተወዲኡ ህንጻ ናይ ኣባይቲ ባህላዊ ይጅምር ናይ ግድን ኣብ ተሰነይ ንዓለ ግድርን ጥራይ ዘይኮነ ግን ኣብተን ካልኦት ህዝቢ ብዙሕ ዝሰፍረለን ዘሎ ቦታታት እውን ናይ ህንጻ ፕሮግራማት ኣለ ናይ ኣባይቲ ማለት እዚ ኣብ ምዕራብ ካብ ከባቢ ናብ ከባቢ ኣበይ ክስራሕ ይኽእል ሓፈሻዊ ስእሊ ኣሎ ግን ብዝርዝር ተን ተታሒዘን ዘለዋ መደባት እዚኣተን ማለት እዚ ናይ ኣስመራን ከባቢኡን ፓይሎት ፕሮጀክት እዩ ቀዳምነት እውን ኣይኮነን ኩሉ ገዛውቱ ክስራሕ ኣለዎ ኩሉ ዘሎ ዓቕሙ ክሰርሕ ኢልካ እውን ብል ኣይኮነን እዚ ምብራቃዊ ጎላጉል ንብሎ ምናልባት ካብ ጫፍ ዓሰብ ጀሚርካ ከባቢ ባፅዕ ዘሎ ንሰሜን እውን ኣሎ ሕጂ እቲ ናይ ቁጠባ ከባቢታት ወይ ዞባታት ወይ ቦታታት ዝበሃል ኣባይቲ ክነፀሉ ዘለዎ ናይ ኤሌክትሪክ ኣገልግሎት ዝረክብ ብቐንዱ ከዓ ናይ ማይ ኣገልግሎት ዝረክብ ናይ መጓዓዚ መሳለጥያታት ዘለዎ ቦታ ቁጠባዊ ትርጉም ኣለዎ ዝበሃል ከባቢታት ከተማታትን ሓውሲ ከተማታትን ክድኮነሉ ምእንቲ እቲ ናይ ኣባይቲ ጉዳይ ብስትራቴጂያዊ ኣጠማምታ ተታሒዙሎ ኢልና ክንብል መን ተጠቃሚ መጀመርያ ተጠቃሚ ኩሉ ገዛ ደይብሉ እዩ ገዛ ደይብሉ ኩሉ ዝተጋደለ ነዛ ሃገር ዝሰርሐ ቅድም ገዛ ንሱ ክሕዝ ክኽእል ኣለዎ ሕጂ ብሙጡን ዓቐን ኣብ ውሱናት ቦታታት ተሃኒፁ ዝፀንሐ ገዛውቲ ሒዙ ዘሎ ኣሎ ገዛ ዘይሓዘ ግን ክንደይ ኣሎ ካብኡ ናብኡ ክልተ ወፅዓ ሒዙ ዝኸይድ ኣሎ እዚ ኩሉ ተጋዲሎ ተጓዒዙ መፂኡ ክንደዚ ዓመታት ናይ ተጋደሎ ሞሳ ጥራይ ዘይኮነስ ናይ ሕጂ ዝሰርሖ ዘሎ ሞሳ እውን ዘይረክብ ዘሎ ተወሓደ እታ ናይ መጀመርያ ካሕሳ ናይ ኣገልግሎታቱን ሞዩውን ናይ ቤት ማለት እዩ ቤት ከይሓዝካ ካልእ ዝኾነ ትዛረብ ትኽእል ኢኻ ደሞዝ ኢልካ ትዛረብ ትኽእል ካልእ ኣታዊታት ኢልካ ትዛረብ ትኽእል ግን ቅድም ቀዳድም ቤት ክህልወካ ክእል ኣለዎ ሕጂ እቲ ኣብ ካልኣይ ገጽ ሳልሳይ ገጽ ራብዓይ ገጽ ተባሂሉ ተታሒዙ ዘሎ ናይ ኣባይቲ መደብ ብምሉኡ ነቲ ክኸፍል ዘይክእል ገንዘብ ዘይብሉ ገዛ መሓዝ ማለት ኣበይናይ ከባቢ ትስራሕ ገዛ ኣብ ከባቢ ባረንቲ ድዩ ከባቢ ዓልግድር ድዩ ከባቢ ተሰነይ ድዩ ኣብ ከባቢ ኸረን ድዩ ከባቢ ባፅዕ ድዩ በይናይ ከባቢኡ ከከባቢኡ ከክንድዚ ዝኣክል ጠለብ ኣሎ ናይ ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ክንድዚ ዝኣክል ብዝሒ ዘለዎም ኣብዝን ኣብዝን ከባቢታት ክስራሕ ተባሂሉ ይወፅእ ንሱ ጥራይ ዘይኮነ እቲ ናይ ጤሳ መደብ እውን ኣለዉ ዝኣተዎ ማለት እዩ ጤሳ በዚ ቅድሚ ሕጂ ከዶ ዝፀንሐ ዘይኮነ ከም ብሓድሽ ምዛ ሓድሽ ቴክኖሎጂ ንኣገልግሎት ወይ መዓላ ናይ መሬት ብቑዕ ዝገብር ዓይነት ህንጻታት ክህሉ እንተዘይኮይኑ በዚ 500 ሜትሪ ትርብዒት ሜትሮ ወሲደ ሰርቪስ ሰሪሐ ካንሸሎ ገይረሉ ኢልካ ነቲ መዓላ ናይ መሬት ብከምዚ ከዶ ዝፀንሐ ክኸይድ ስለዘይኽእል ንሱ እውን ኣብ ውሽጢ እቲ ሃገራዊ
ناي أبايتي ناي لمعات مدب وي ناشونال سكيم ناي هاوزينج دبهال دلو أبو أتيو كم دسرح إذا هيجي بايلوت دبهال دلو ما بقاسي نزي تكنولوجيز من لامامدي نتن نزي دسرحات الكالات كأ خم دمكرالو مقباري مزي حجيد مسرتاوي حطوتات الله سمينتا حدا خابت زعبه بدويو سمينتو ابزي بوغبو فريق على من الوات اب قال حطوتات كمصخ اليو نا الكتريك صقم سلازلو نا سمينتو فابريكانا نتي هاغراوي طلب كمالي زخيل كنسو سنكي نا الكتريك اغلغلوت عدو عيلال ካልኦት ናይ ህንፃ ንዋት እውን ኣለዉ መሰረታውያን ናይ ህንፃ ንዋት ክቐርቡ ዘለዎም ብናይ ወፃኢ ሸርፊ ካብ ደገ ተገዚኡ ዝመፅእ ዘይኮነ ኣብዚ ብዘቤታዊ ወይ ሎካል ፍርያት ክቐርብ ዝኽእል ኣሎ እዚ ብምሉኡ ነቲ ናይ ኣባይቲ ምህናፅ መደባት ደሳልጥን ደቃልልን ኣብ መወዳእታ ከዓ رتعو واقع كم زهلو وذقبر سلادقنا نعطاتهم في الرياتون مسرتاوي مالتي زي كل جزء والكاي كسرح خيله قلد بلالو كندا إذا أكل خافته هاوزينج سكيم بعتقل عليه هجراوي ناي منبر أبايت لمعة استراتيجي دبال كندا خسرح تغيل وبعليك سرح خيله بالحدا صبح سرح تغيل على الخاور ديزاين جركا ولا ديزاين كجبركاوين سرحكا طوبا مصيخا بلو كيتم مصيخا من مصيخا حصام مصيخا جيام مصيخا توندينا مصيخا سريحه تبل تغيلها كندي اكلها تسرح تغيل بغمود سرح حساب كندي نتا هاغراو طلبنا ابايتن منبري ابايتن اغلغلوتاو هنصان كشفن تغيل نا ازي وسون كبابيتات خفيس زي بس مرات سرح غزاوتي اب فيلاجهم تسريح بقالهم تسريح بال كندي اكل خابت طلب فتيح هندي ميتاويت نا حدا ميتاويت فراكشنونا كون جزونا كون يجسو كما رستي كزربول كاليغن قدامن الدينس نايدي بس حسب غدا زي رخبه دلهم نعو شجر دي هات فتحت حسب ولا ناكل تسلسل سبات كاب حدا شيخ كاب حدا مليون بعليك سرح غير كما يجي تسرعون الله تسرعوا نسب دولار تراي دسرح نسب جنزب تراي دسرح توم دايبلهم كتاه غوري تدايبلو اندحر تسرح له دلو تراي كسرح له اندحر كوين غندي تزلو غندي ميتاويت كافتي ددلي غندي شجر كفتح غير دي انا بزح خركر فلسفنا ددليو غداي سلديك وانا نابجي نسفح طلبات كمال دخيل مونتي وصع دبال وصعد بحال سلا جنزب دي رغبة دي كونه دحريت سلا التسرعة نهاجر كعنز نهاجر كجلجل قدام النتات قال قديفو سرح دلو نسوق قدمك ركب خلاله كندزي أكل بزح له قاوه عمت بعمت كندز النار خوا خيدي أو كندز عمتات كله منبر بيته عزيز بالكان ده تحسب الله تجبرنا ايتي مهنات أبايت مسوت أساسي رد خيد أنا سرح غيله سرح تغل صبو بخمة يركع حتى بعليه بلوكات جبر غيله بعليه جاهم مسغيله بعليه حسابهم مسيب بعليه تندينهم مسيب بعليه تبكم مسيب بعليه مع سما سخوت سرح بعليه نحسخ سرح كندي هو مجبر غير وب بدل خا بعدتها بلت تسرح غيله هذا هنا عينه جزات سرح غير زين زاربول دلنا جن نلومي نصباح ندهر صباح او وشتي خاغراوي ناي ابايتي مهنات استراتيجي تاساسي رد خيط لغونه زي بايلوت نابي خيط كم زلو خنفلت كنكيلا لنا بزي ان كلتا سلستن مرعي تسرح دلوا بوترايت بروجكت ودي لنا نحسب عين خيلن سوين امزبولكو نبار فتح دمص طمور بروجرام خونا لومبر بتاتيكا تاق معجي تفتين كوي زوكاو سمرا تسريح دلو قال تفلالي خبابيتات تسريح دلو غزاوت نمني تسريحو كندي اكل شجرا قليلو بهم دي هات كصل بالو حطوتات سلدلو كل غزي تمتنا نابت زعبه غزيهم دوسد كان فلت كنكيلا لنا باكوتات كفكف بالكا غزاوت وديها نهل كل شجرا تقليلي واحد عمت او كل عمت الكا زرون دكالا كنا سلازي بايلوت بروجكت نابي غوسي دو خيد دلو
بزدخل متن كم زقلاطف عينت كم صبغ نتي ذلو طلب كا قدم نتي توصيع ذلو كم زمال انا قد ما يدوسده حلال قبرلو انا صنع خيل يتبايلو صنع خيل معلتي مس اخلات ذرخو ركب خيل جيف مدب سلذقنا بنيشتو بايلوت بروجكت ليش يكون المالك كابزيا رستيزيا كي وصعنا ني قداي مرت إيسا كمون بيقل زكايد سراحاتنا هنساو سراحات الله أبزي مدايزي سي زي استراعي ساقامات سلازولو نزي ساقامات زي نمقرام حالي زقوم أكال نيرمو إذا أكال زي انتا عاميمو كمون مسعي مدبات وي مسعي بخميك التعزيزي قداي زي وعيجت ساقام بأجا أستغله سلطة جبرلو هذا حيل إمام قويم مهنياتو بزح زربات سمعت غيلها بصرقيا بغونا سبنا ناتو دسمعو درعيو دفلطو في الزارب غيلي مودعتا جن ملو جمجام ودعوي بغونا سئلي خبكا غيل جمجام كتكايت سلط دلكا أتي حيل إمام قويم بزح مصنعتي تتغاليلو ماله مريد شيء مريد دلوت ما دلي موقع نتي بوليسي ناتمزسكا بلاقيتشا اب حماق دريا خدا تريوتات نيرو كل خومي نيرو الكا زارباكل وانا نجر جنا مودعتا زوم كنسرح لهم صنحنا بوليسيتات انتي عبرات نيرو ناي طيسا يكون ولا ناي دي طيسا اب كبابي قشت تسرحو غزاوت لو اذوم بناي كوريا خبانيات تسرحو هنصاتات الله بنهنا خبانياتات تفتنه ناي ماي حصا خمزب زخبابي ناي باصع دلو هنصاتات الله بصبوق دليل جمير خون خير ግን ጽቡቕ ተሰሪሑ ተወዲኡ ዶ ነቲ ዝድለ ዕላማ ወቂዑ ዶ ኣዕጋብን የርደን የበረን ኣብ ቁሸት ተሰሪሑ ዘሎ ገዛውቲ ብጽቡቕ ድሌት ጀመረ ኸውን ሕጂ እንድሕሪት ተመሊስካ ክትሪኦ ከለካ ግን ኩሉ ፀይቂ እዩ ገዛውቱ ግን ኣይኮነን ዝበለፀ ተመክሮ ኢልና ንዛረበሉ ንኽእል ምናልባት ሙሉ እዩ ውርፆ ፅዮ ትብሎ ዘይከኣል እዚ ናይ ኮርያ ገዛውቲ ተፈተነ ከባቢ ስመራ ዘሎ ይኹን ኣብ ከባቢ ባፅዕ ዘሎ ብኣጠቃቅማ ወይ መዓላ ናይ መሬት ስፍሓት ናይቲ ተደኩንሉ ዘሎ ቦታ ትዝህቦ ዘሎ ኣገልግሎት ሙሉ ኣይኹን እምበር ዝሓሸ እዩ ብተዛማዲ ምስቲ ካልእ ተሃንፃባይቲ ኢልካ ዝረብ ከኣል ከምኡ ዘይኮነ ሕጂ ካብኡ ዝሓሸ ክንሰርሕ ንክእል ኣለና ጤሳ ምናልባት ብፍልስፍና ይኹን ብፖሊሲ ደረጃ ነፍሲ ወከፍ ዜጋ ኣብ ደልዮ ከባቢ መሰሉ እዩ መሬት ጤሳ ወሲዱ 540 ሜትሮ ገዛ ክስርሕ ተባሂሉ ኩሉ ተሰርሐ ገዛውቲ ኣዕጋቢ ነይሩ ዲ ሓደ ባይታ ጥራይ ከተስርሕ ኣብ 500 ሜትሮ ተርብዒት ካልኣይ ባይታ ዘለዎ ሳልሳይ ባይታ ዘለዎ ራብዓይ ባይታ ዘለዎ ትሰርሕ ትኽእል ኣብ ሓደ ስፍሓት ዓቕሚ ምናልባት ደየሎ ክኸውን ይኽእል ግን ኣብ መዓላ ናይ መሬት ብኸምኡ ጌርካ ክትቅፅል ኣይትኽእልን ኩሉ እዚ ብሽም ጤሳ ተባሂሉ ተሰሪሑ ዘሎ ብውልቃዊ ፍቓድ ተወሲዱ ተሰሪሑ ዘሎ ንመዓላ ናይቲ መሬትን ኣብ መወዳእታ ከዓ እቲ ዝህቡ ኣገልግሎትን ተመጣጣኒ ይኮነን ስለዚ ክመዓራር ኣለዎ ኣብ ምውቕቓዕ ኣትዩ ኣብ ምጥፍፋእ ተረኣየ ተርእዮታት እውን ማዕረምታ ክግበረሉ ኣለዎ ተባሂሉ ሕጂ ዝስራሕ ዘሎ ወይ ዝወፅእ ዘሎ መደባት ኣብቲ ገምጋም ተመስረተ እዩ ማለት እዩ ሕጂ ካብ ተመክሮና ተማሂርና ኢና ካብ ጌጋታት ካብ ሓላፍ ዘላፍ ብዙሕ ነገር ተማሂርና ኢና ዋላ ብፅቡቕ ድልየት ተባሂሉ ተሰርሐ ስራሕ እውን ከምቲ ድለ ኣይተሰርሐን ስለዚ ሕጂ ክመዓራር ኣለዎ ዝቀዲመ ጠቐስኮ ጤሳ ብሽም ተዋሃበካ ከም ድላይካ ጌርካ ክትሰርሖ ይከኣል ክኸውን ግን ዓቐን ኩሉ ኣለዎ 540 ሜትሮ እንድሕር ወሲድካ ሓደ ባይታ ጥራይ ግራውንድ ፍሎር ጥራይ ክትሰርሕ ይትኽእል ኢና ዓቕሚ ይብለይን ገንዘብ የብለይን ካበይ ምፅአ እሞ ካልኣይ ደርቢ ዘለዎ ሳልሳይ ደርቢ ዘለዎ ክሰርሕ ይኽእል ብል ሓደ ባይታ ጥራይ ክትሰርሕ ዲዘወፃፅዓካ ን500
تربيعية مترو ناب كلته أحدثات ويكفال وينا 4 خفال مسكال أي درب مسال ساي درب تصرحي دواصاص عينا يتقطباوي عينا يتزيادة دربح تي أماراتيات الله سب ما تحرياه الله في الخون عمود أعتقد كابزين تحت تسرحي تخلينا كابزين لا على طريقة سرح ذا الله بعليك سرحي نحريلو سبو جن زيادة ملكعي كابزيا وصيحة تسرحين قتواعيلو بتن زملكتن أكلات أبزواتات دلوا يكون أفت المنسترتات دلوا تعاقنا يتجزا وحوا نصوت راي ديك وانا عينتنا يتجزا خسر راح دلوين ناي ولك حريا خقد فيك على خونجن ثم راسيتات زني ناي دقم ملكعو خمس خون خيل تي حفشاوي خوز خيلا قلقلوت جن نزن دمال خون على تباهيلو تملكعي الله سوحجي أبز تبعله جمجامي سرحنا إن هم كل سرحنا الحمد لله خير يتبلينا لهر تجاجيها تقرمه لهر بصبغ ده تسرح أبايتن نتدل مع الله زي وعلى مريتنا الله هينو الرمس لذلوا زي حجز تعطات ذلوا أنت اللي يقدم التقصفو مش حدش تكنولوجي نافريكا استفلالي خلاص نواجان عينتن صبوق مع الله نمعال ده حجزو مدبات أب زي نايكل تشين 14 كينو ذلوا مدبات مقومي دخيد مالتي جانا تيسار خيبر لهم بتيسار الحمد لله سرعه الكات سرعه تغلن دي انت تيسات وزدات الى مسلكاي صبوق جن كم عينت غزات سرعه تغلنا كابزين تحتي كتسرعه تغلنا كابزين لعلوت وسط تغل ما كم دولكا حدش ارستي كون قدموا انت زاري لهم داير خوبو عقم داي بلوم سبات غوريوم تباهيل وا بانكا خلقهم خيل الله وي نايلقح مسمرات كله خيل الله حنتي اهادو وحنتي يونيت كنت تخون نحمشت ميتي اب كلتا يونيت كتمقلات خيل اب 4 كتمقلات خيلها نعوخه تكبر عقمي بالكان تلقحها تفرقو تنبرلو تفرقو عكاريها اطاويتات مخفل ادعاء تقبر تغيلا مودعتا نسخات ربح تبو مسيد قلقل ربح حدا سدرات راي يكونه قاون لعلون كتكم اللو تغيلها مالت حجي يوم كلهم بتعال زارب لهم دلهو كاب تمكرونان كاب تخايد جمجامن دي توصع مدام دنتاتات يوم اب تغبارهم مصاي بزي ابرك خودي ما يبلين يعني كمصيو ناي موقع فتنتات كل حدا بز خلاقس كدلي حدا خمس جبري له قابتي توهبه ملكعيتات وصعي خسرح فتني جن مودعتا تقوم نجر تايو تمهرتي تماهرنا قابت تماهرنا يا خا نقرم لنا الا نزارب لنا مالك ابز حلفه قال مطيقات كبر بريزيدنت اب تحت قرصه تتحيزون بزعبا زلو ناي قربان ناي رحوق مدبات وي بروجكتات بسفيحو قليز كان يركا كابزي اتوم اب كل تشحن 14 زتكبروا عينوتيا او كل تشحن 14 زجمرو مر اب كل تشحن 14 زودو إلنا هنزارب عينا خلنا نابنت ناي باصع بروجكت له كل جزء خابس كفتا ذي بلنا عقمس لذي بلنا قدامنت ايكونن كنبلو سلنخيل ناونزفنا كيت صنيحنا الله يجيكن بزغونه هم منقدي بقصات وين تخفافيلو هنجمرو هنكلالن ابكلتاشن 14 كيجمر ندليو من جمر قالدي وقالن مشارختون سلدلونا نابي قصو خيدي هندي ايناتنا يباسع ماله نا عسب الله بتماساسالي دهو كيكون خير من الباش ناي صرقياتات حدا بيجيف مدب ناي ليبان حبلا منصوراي أنا استراتيجيوي مدبي نبلو بعلنا ممكن تقولوا لنا بزح هنتيرلو برنامج يكونن إذا صرقيات خسرح خلاله صرقيات رايد يكونوا حالهم مسود خيد مسمر بابور تعساسر ناي جمد مجدي مسود تعساسر له بيجكازنا اسمرا باسعنا مسمر بابور محيا مهداس ناي جمد
ባቡር መስመር ንብሎ ኣሎ እዚኣቶም استراتيجياويان ናይ ትሕቲ ቅርፂ መደባት እዮም እዚ ካብ ኣቅርቦት ሰብደራት ዝኸይድ ፅርግያ ብጀካዚ ብባሮንቱ ገይሩን ተሰነይ ዝኸይድ መስመር ብቐጥታ ምስ ሱዳን ዘራኽበና መስመር ናይ ቅጥራን ክህሉ ክኢል ኣለዎ ከምቲ ደለናዮ ቀልጠፈን ግን ናይ ቅጥራን መስመር ንብዙሕ ነገራት ከቃለል ንንቢሻ ጥራይ ይኮነ ንቢሻ ፅባሕ ንጎ ኣገልግሎቱ ከብቅዕ እዩ ፅርግያ ግን ነባሪ ፅርግያ ነባሪ ዝኸውን ከዓ ምስ ጎረባብትና ዘራኽበና استراتيجياዊ ገዳስነት ዘለዎ ትሕቲ ቅርፂ ክኸውን ክኽእል ኣለዎ እዚ ንሰሜን ቀረራ ዝኸይድ ፅርግያ ኣሎ ዋላ እቲ ሓመድ ብሓመዱ እውን ዘተኣማምን ቅርፅታት ዘለዎ ዋላ ብሓመድ እውን ሙሉእ ዓመት ብዘይስክፍታ ስሉጥ ኣገልግሎት ዝህብ ፅርግያ ክህልወና ኣለዎ እዚ ናይ ባፅዕ ዓሰብ እውን ካብ ግዜ ናብ ግዜ ምስ ካልኦት ቀዳምነታት እናተበላሸወ ስለ ዝኸይድ ንሱ ሙሉእ ኣገልግሎት እቶም ናይ ሓመድ ንብሎም እውን ብቐጥታ ናብ ናይ ቅጥራን ደረጃ ከነሰጋግሮም ክንክእል ምእንቲ ኩሉ ዘድሊ ናይ ቅርፂ መመላእታታት ክግበረሎም ስለ ዘለዎ እዚኣቶም ኣብ 2014 ክንነኽሶም ወይ ክንሕዞም ክንክእል ኣለና ተባሂሎም ተጀሚሮም ዘለዉ እዮም እቶም ኣቕዲመት ጠቐስኮም ናይ ሓፅብታት ኣለዉ ናይ ማርሳታት ፕሮጀክታት ኣለዉ ናዚ ናይ ባፅዕ ንብሎ ንኣብነት እቲ ወደብ ናይ ባፅዕ ብገጅፉ ተጀሚሩ ክሳብ ዝውዳእ ዓመታት እውን ክወስድ እዚ ሕጂ ዘሎ ወደብ ነቲ ዝድለ ኣገልግሎት እውን ኣየማልእን ስለዚ ኣብ መንጎ ከለጋግበልና ብሪጅ ገብረልና ዝኽእል ናብቲ ገጂፍ መደብ ክሳብ ንሰጋገር እዚ ንእሽቶ ናይ ቀደም ወደብ እውን ኩሉ ስለ ደየማልኣልና ናይ ደገፍ ወይ ላቀባ ኣገልግሎታት እውን ክህልወና ክእል ኣለዎ ምስ ምዕራቕ ነዳዲ ምስ ናይ መመንጨዊ ፀዓት ካልኦት ተፈላለዩ ኣገልግሎታት ኣብዚ ከባቢ ናይ ባፅዕ ፍጠሩ ዘለዎም ናይ ትሕቲ ቅርፂ መደባት ኣለዉ ንኣሽቱ ይኮኑን ኣገዳስነቶም ብመንፅር ትገጅፍ መደባት ክንሪኦም ከለና ዓበይቲ እዮም ኣብ ጋሽ ካብ በዓል ሻምብቆ ንበዓል ገሉይ ዝኣቱ ፅርግያ ኣሎ ዋላ ናይ ሓመድ ተኾነ استراتيجياዊ ገዳስነቱ ዓብይ እዩ ንሱ እውን ሙሉእ ኣገልግሎት ብዝህብ መልክዕ ክተሓዝ ኣለዎ እዚ ናይ ተሰነይ ናይ ኦም ሓጀር ክሳብ በዓል በደሚት ዘሎ ካብዚ ሕጂ ዘለዎ እውን ዓይነቱ ሓፍ ክብል ክኽእል ኣለዎ ካብ ተሰነይ ንሰሜን ናብ በዓል ሰብደራት ዝኸይድ ኣሎ ካብ ከባቢ በዓል ሂምቦል ወይ ኣፍ ሂምቦል ንሰሜን ክሳብ ደቡብ ሱዳን ዝኸይድ ፅርግያታት ኣለዉ እዚኣቶም ምናልባሽ ናይ ቅጥራን ኣይኮኑን ኢልና ክንዛረበሎም ንኽእል ግን ናይ ሓመድ ፅርግያታት ኮይኖም ኣገዳስነት ኣለዎም ብዙሕ ምስኣቶም ተኣሳሲሩ ዝረአ ምዕባለታት ስለ ዘሎ ማለት እዩ ዋና ነገር ከዓ ኣብ ክንድና ማእከል ጥራይ ናብ ጫፋት ዝዝርጋሕ ትሕቲ ቅርፂ ምዃኑ እውን ንብዙሕ ሕርሻዊ ካልእ ፅላታዊ ልምዓታዊ ፕሮግራማት እውን ኣገዳስነት ኣለዎም እዚ ሕጂ ምስ ናይ መጓዓዝያ መሳለጢታት ናይ ሰብ መጓዓዝያ ይኹን ናይ ፅዕነት መጓዓዝያ መሳለጢታት ኣገዳስነት ኣለዎ ምናልባሽ ኣብቲ ናይ ኤሌክትሪክ ድሓር መፂና ንዛረብ ኢና እዞም ናይ ሕርሻ ናይ መስኖ ናይ ልምዓት መደባት ንብሎም ዘለና ምስኦም ዝተዛመደ ናይ መመንጨዊ ፀዓት ፕሮግራማት እውን ስለ ዘለና እዚ ዝብሎ ዘለኹ ናይ ፅርግያታትን ናይ መላግቦ መስመራትን ፕሮጀክት ን2014 ክጅምር ጀሚሩ ዝውዳእ ዘይውዳእ ክፈላለ ክእል ይኸከም ቀዳምነታት እቶም ገሊኦም ከዓ ናይ ግዳም ኩባንያታት ዝሰርሕኦ ስለ ዝኾና ናታተን ወረቓቕተን ኣፃፊፈን ናብ ናይ ኮንትራት ምፍራም ደረጃ በፂሕናስ ይጅምርኦ ክኢላ እዚአን 2014 ናይ ጅምራን እውን ልዝብ ዝውዳእ ስለ ዝኾነ እዚ ሕጂ ግድን 2014 ክንጅምሮ ኢና ንብሎም ኣብዛ ናይ ኤሌክትሪሲቲ ቴክኒካዊ ፀገማት ንምፍታሕ ከምኡውን መመንጨዊ ንምዕባይ ፃዕርታት ክካየድ ፀኒሑ ብጀካዚ እውን ንሱዳን ዝራኸብ መርበብ ክስራሓሉ ፀኒሑ ኣበይ በፂሑ ኣሎ ከምኡውን ኣብዚ ቀረባ እዋን ስንፅበዮ ለውጢ ኣሎ ድዩ ናይ ኤሌክትሪክ ኢንጂነር ኣብርሃም ኣብቲ ዜና ብዙሕ መግለፂታት ይብሉ ኣሎ ኣነ ንዑ ደግሞ ኣይደልን እየ ግን
هذا من الوقت كم الزهاغر ولد دلي ججفتي وي امبيشس طموحات ناي الكتريك اغلغلوت معباي كل جزء ناي صعده حرماز بروجكتات زغونا موداتو مهنياتو كتعبي تغيلها انا حساب عجي بوزح درتنا نيرو خون خيلجن كان عبي انت خوينا حساب كندينا انا عبي كما يقرنا انا خنعبيو اموداتا مسعبينا منتاي معلاينا خنوعلو منتاي مالس كنرخبو لينا الكا بوزح كملي زلو حتتات الله بوزحات هاغرات كمزو خمانات مسلا حجي بقسا دلوا نجهرا الكا دغبر جفتي معلو خسارات راي دمص بروجكتاتنا الكتريك علنا هنا انا الكتريك اغلغلوت عليلكا تزارب ايتنا انا 200 عزران ميجا الكتريك علو بزحقر الكا تزارب اب كالوت كتماتات حنت ختماس كند 10 هنا بهاجر درجه دلون علوا عادة رينا زارب اين غلنجن كان ابي انت وينا نابينا هم كيف كان ابيو اجا قبل دلو انا ابيو دايكونا هجيتانا نزارب سنهنا بزعبا قلولاو كرايسيس كما قرنا نفتحنا نقول سنهنا قلت سنه وتنجنريترات كم خوينن دغيمان تلاحليهن نحددن تبالاليهن مريتن قالي اكلاتن تبالاشي كم خوين الكابوزح مجلسيتات كوها بغيلي الراجرن على عاد وان وينو نداد سلتسانه يبعنا نداد وين كنا نتشجر بقندو اتي دصنحه ممنچوي ننا 10 كلتن ميجا حنتي 4 دغنا زلوا كل تدماميرو وصيت ناتن كاب 8 وندحلف ايكون انا كواب لذا دلوا بتماساساله اذي وسط لوجو انتر كونكتد بحال سرعات نتي تغلغالي بفطرلو دلو صعنتون خسكم دخيل ايكون بو مخنيات ناي سمينتو فابريكا دوليلو خالوت افريتد بحالات كالاتوين بسنكي مقراصن عقن مورادن كابو غلغلوت عددوا على افريتي تكالاتن واناتنا الله كما يرنا انا هنعبيو ناب كندينا هن كاين اجي اتي كابز حجي زلو ناي معبايو دخون سب وين كم دولو وين كوسن دخيلا كونان اذي اب حرقيقود عيدلو عينت ممنچوي لكعهم بدي هاتمس سليم نداد دي هاتكم غاز دي هاتكم نحوارو نابزعبه اغلغلوت كتكي تكون كانت عينت ممنچوي كلونا خلالو بزلنا يا بصنحنا دينا هنكس زحشه كانت تاتاتو انكلالنا اليوم عبيتي تنقق الكا وسانه ذا اليوم قداتهم نصوم كساب نوسنجن نذا حجي ذلو صقمات كما يقرنا نقاللو قدم قدادم ناي سمينتو فابريكا مص ስለዚህ ናይ ስሚንቶ ፋብሪካ ኣብዚ መመንጨው ከይተ ጸጋዐ ናቱ ናይ ገዛእ ርእሱ መመንጨው ክህልዎ ክእል ኣለዎ 12 ዲ ዳእኽሎ 16 ዲ ዳእኽሎ 8 ዲ ዳእኽሎ بقصالነት ክሰርሕ ክእል ኣለዎ ንሱ ጥራይ ዘይኮነ እዚ ናይ ቀደም ናይ ስሚንቶ ፋብሪካ እውን ክሰርሕ ክእል ኣለዎ بخفيل نتي عداغا والله طلبنا سمينتو خمالة خيل منتي مش كلنا هنصا مدباتنا سلت تعساسر قدامنتي نسو الذي نتي كفاقوسا يخيل خون نتي فابريكا ملوهم دسرح قبره يخيل خون جن كل فتح يكونا اجيزي عاب فتح تركب ويكتمس قليل سلدي كونا جزياو فتح نتي قدامنته وحبو سرح مع الله توعلت الى لك كلاي قدامنتنا تسنين على قدرن كبابين الناس مرات تولعن صبوك ولا عندنا هونجن نحرشا بروجراماتنا قدم كسرعوا لهم يوم محدقي لهم دلو كبابيتات او من التعاطاتهم دلنا ناي لمعات مدبات مزو وسطلوغو بسرعات وانتر كونكتد سرعاتهم كلغاغو سلذي يقولوا باعتقالالي اب هاجر نحزوم بروجرامات ناي الكتريك غلغلوت موديولار بب خبابي دغدي امبر نهاجر بمولو نهاجر مربب الله خاب شاف ناب شاف كاب سمين ندو كاب معراب مبراد خيط سرعات كتتعاطاتو قليل نجر ايكونان سلازي بب خبابيو
صباح نقول خلقا قبض خيل جن مدرخاوي أدلاينت ويطلب كمال دخيل ناي ساعات ما منشأو تكالات كله إلى لو من الوقت معراب رؤسو دخاله كسب على هايكوتا تتخيلون قاو نمبرع قصو دخيد افتخبا بجن نبعل ومحير ده تعالله نبعل قرستم فانكون تسنع على قدر وسيون أبزد مسحده مربب كل اللغة صباحا نقوم مستعب مربب كنت أساس رغيل نايسمين كمز تقصقو ناب كباب على الهمبول دخيت روسو دخاله مدب الله ساب كنديك عب خيل ناو عسرته ناو شمونته ناو عسرته خلته ناو عسر شدشته كم زغون عب خيل سوقن أقداسنت لذلو قدم كذادم نسوخم بروجرام كتجبر إلى لو نعسب نرؤس الله بجزياونت نتي زواحدة طلباته دمالي ناتونا يجزا رسو ما منشأو هلو خلالو اليوم من البات أب رسناوي ما منشأو يترايلنا نزارة وعلنا قلنا ينفاس الله نايس حياة الله خالو تفلاليو ما منشأو خلو ينسلو خلو ما مسكوابيو مس تتجبر نابزي لعبة أجراوهن كيد نقد هجين فابريكا سمينتون معراب كوابي بعال تسني دلون سمين قابو نزعمت ناكل تشين 14 نتوم أزيو ما قدسيهم نقولهم ناي لمعات مدباتنا زي حنقلنا بروجراماتنا تأتاتو إذن هرجيجو تعري له تواهيل له تعري له جنت أمامي كات سرهوين دخيلة كونن 100 تعري 4 ما منشوي ذنبورو بلش تعرب ملو سرح له يلقاه تزارب أبزو وانزي من البات جزية نورهنا كل تورهي سنهلان زارب إزي نروسو نتي وستالوجو بدبالو انتركونكتد مربب أقلقلوت كقرب القوم كسب كندي وحسنة الله أفكار مليقة حجي خزرب دكالا كونان زوم دبلوم دلله بروجرامات مستتقبرو نعوقو دقيفهم انتاي شجرات كقالو خلو أورا قدستو وانينات الله أفريتي وانينات أو كواب اسمرا دلو أو كواب أسع دلو قدس وانينات الله أبو ندوب نسمين أب قليان كتماتاتن حوس كتماتاتن تكالات الله وانينات الله أب ساعات تسميد تقبر 24 ساعات أقلقلوت كركب نحر دايكل كوينو بواحد 10 ساعات ملا أقلقلوت كركب نحر دايكل كوينو كفري يخيل دي توانينات كفري أي يخيل الذي نذي حجي تسجينو بهال دلو نذي طلبات زي مالدي أبنفس وقف جزا دلو كونديشنر أبنفس وقف جزا دلو طفل عليه موجوب بإلكتريك تسرح بقلت تسرح نسو أب دحريد السراعي نسو ناي قدن كركب على اللوك وانتي كفر دخيل تكالات ويوانينات قدن كركب على اللوك نمتا إذا مسألنا كل زي بزي حجي دلو 220 دبهال كتكي داي كاليني فاتيم نسو نغزا أرسو زو استالقوب دبهال دلو ناب كلتا 200 ويناب كلتا 250 كي دايبه تأمامين كا بغونا وانين كتكاي داي كالين لذي تناسله نفوليات بروجكتات كم زناي سمينتو ناي خباب على قدر ناي تسناي دبلو دلو هنا كالي معريو بوب قرب نابزي عقمنا تمتيتنا خنكيد ديكونه نتي طلبات قدمنا صنيحنا بوزح خي قدمنا مسو نعبينا خنكيد امود داتها ازي استراتيجياوي حريانا أب ساعاتن أقلقلوت إلكتريكن الذي كندزخن كيدينا إلنا هنزارب نخيل مستفلا ليو مشارخ تدزربولو ذلو رستيو نايمو ولا حتى طرايا كونان نايتي تتعطاتو عينات ما ميشعون تمزلو خا بروغراماتن بقبو تتنك إكاهات حزوم سلذلكا زيوم نامالانا تقزياون مدرخاون دبالنا تفتح خيد خيل ميتغ تزارب لهم تقلنا رس برستخنا العلوم كن كلا لنا هاي سمينتو فابريكا منتدى حساب ورحي مقابيت كساب قنبوت وين ملو خسرح غلي توايلو بعر صبو شعو سمينتو خفريو
ናይ ውሽጢ ጠለብ ሲሚንቶ ሚእቲ ከማልእ ስለ ዝኽእል ናይ ህንፃ ፕሮግራማትና ብጠለባቶም ናይ ሲሚንቶ ኣይክኽለፉን እዮም ኢልካ ክትውጥን ትኽእል ካልኦት ከምኡ ብለን ዘለኹ ናይ ሕርሻ ናይ ልምዓት ፕሮጀክትታት እውን እቲ ፕሮግራማት ኣብ ውሽጢ ወርሒ 2 ወርሒ 5 ወርሒ 6 ወርሒ እንድሕር ተዋዲዱ ትገልግሎት 100% ስለ ዝኸውን ብኡ መጠን ክትውጥን ትኽእል ካብቲ ዋኒን ኢልካ ዝረብካ ኣጠቓላሊ ግን እቲ ኣተሓሕዛና ነቲ ጉዳይ ከመይ ምዃኑ ሰብ ክርድኦ ክእል ኣለዎ ተበትከን ከም ዝኾነ ተዓረየ ኢልካ ዘይኮነ ተስፋ ትህብ ሓንሳእ ትገልግሎት ከይተማልአን ከሎን ገዛእ ርእሱ ሰባት ስራሕ ጅምሩ ምእንቲ ተስፋ ኢልካ ትፈጥሮ ዘይጭበጥ ትፅቢታት ገዛእ ርእሱ ሃስያታት ክኸትል ስለ ዝኽእል ሰብ ክፈልጥ ክኽእል ኣለዎ ትገልግሎት ዝረኽቦን ዘይረኽቦን ክፈልጥ ክኽእል ኣለዎ እቶም ዝምልከቶም ኣካላት ከዓ እቲ ሓቂ ይነግሩ ብኡ መጠን ሰብ ሕሳቡ ገብር ነቲ ስርሑ ዘሳልጠሉ ናይ ኤሌክትሪክ ኣገልግሎት ይረክብ ዲ ኣይረክብን ይፈልጥ ማለት ብዛዕባ እዛ ካብ ሱዳን ክዝርጋሕ ዝበሃልን ክንደይ ካብዚ ንብሎ ዘለና ክሽፍነልና ክእል ናይ ሱዳን ንሕና ብዙሕ ክንጥቀመሉ ይኮነን ኣብ ገነት ንሰፍር ነርና እንተንኸውን ኩልና ናይ ነፍሲ ወከፍ ሃገር ፍሉይ ዘቤታዊ ውጥን ትርጉም ኣይመሃለዎን ንሕና ምናልባሽ ብኢጋድ ደረጃ ብቀርኒ ኣፍሪቃ ደረጃ ብጎረባብቲ ብጎደቦ ደረጃ ሓደ ውጥን ከተውፅእ ከለካ እዩ ዝያዳ ቁጠባዊ ዝኸውን ኣብ መንጎ ሃገራት ዘሎ ናይ ሓድሕደን ምምላእ ኣብ ትሕተ ቅርፂ ኣብ ፀዓት ኣብ ዝተፈላለዩ ኣገልግሎታት ናይ ነናሓድሕዱ ምምልላእ ብልጫ ኣለዎ ሲነርጂ ኣለዎ ክሳራታት እውን የብሉን ሕጂ ብዙሕ ክንዛረብ ንኽእል ኣብዚ ከም ኣርእስቲ ብዝሓለፈ ተመክሮታትና እውን ብዙሕ ተማሂርና ኢና ክንዛረብ ንኽእል ግን ኣብ መወዳእታ ምስ ጎረባብቲ ዝህልውና ዝምድና ኣብ ምምላእ ተመርኮሱ ክኾን ኣለዎ ካብ ምምላእ ዝኽሰር ነገር የለን ኣነ ኣለኒ ስኻ ይብልካን ንስኻ ኣለካ ኣነ ይብለይን ከመይ ጌርና ንመላልኦ ከመይ ጌርና ንረቢሕ ኣታዋና ነገር ሕጂ እዚ ምስ ሱዳን ንገብሮ ዘለና ገጅፍ ናይ ፀዓት ሽግር ክፈትሕ ኣይኮነን ንዓና ግን ነላጋግቦ ምስኡ ተኣሳሰረ ስጋኣታት ኣለዎ ሓደጋታት ኣለዎ ሪስክ ኣለዎ ምክንያቱ ኣብ ኢድካ ዘይትቆፃፀሮ ኣብ ኢድ ካልእ ዘሎ ነገር ትገብር ኣይትኽእል ኢና ብጉርሒ ተወራሪሕካ እውን ክትከይድ ኣይትኽእል ኢና ምክንያቱ ሕሳብካ ክትገብር ትክእል ኣለካ ኣነ እንተ ደኣ ፀዓት ክገዝእ ኮይነ ካብ ዝኾነ ሃገር ተተኮልፈ ፅባሕ ንጎኸ ተቋረፀኸ እንታይ ተኣማሚንካ ተብል ትኽእል ኣብ ኢድካ ኣይኮነን ዘሎ እቲ ውሳኔ ነፍሲ ወከፍ ሃገር ናቱ ልኡላዊ ውሳኔ ስለ ዘለዎ ክትሰማዕ ከለካ ናይ ግድን ተኣማሚንካ ትሰርሓሉ እሞ ርጉፅ ኣገልግሎት ድበካ ክኸውን ክኽእል ኣለዎ ግን እዚ ስክፍታታት ብፀግዒ ገዲፍና ብመሰረቱ ብፅቡቅ ድልየት ጥራይ ናይ ምትሕግጋዝን ናይ ምምላእ መደባት ከነተግብር ኢልና ተበጊስናስ ብዙሕ ንዛረበሉ ርእስቲ እዩ ኣብ ክንዲ ዘረባን ፖሊሲታትን ጥራይ ዝኸውን ፅቡቅ ድልየታት ጥራይ ክንዲ ዝኸውን ብጭብጢ ከንታይ ክንገብር ንኽእል እቲ ናይ ሱዳን ሃገራዊ መርበብ ዝብልዎን ናህና ሃገራዊ መርበብን ነንበይኑ ኣተሓሕዛን ኣበፃፅሓን ኣለዎ ደረጃ ምዕባሌታት እውን ይፈላለዩ እቲ መመንጨው እውን ነንበይኑ ንሕና ብረስናውን ጥቀም ሳቶም ምናልባሽ ማያዊ ጥቀሙ ናቶም ብልጫታት ርኡይ ክኸውን ይኽእል ናህና ብልጫታት እውን ኣለና መወዳእታ ግን ነቲ ክልቲኡ መርበባት ከነላግቦ ክንክእል ኣለና ኣበይና ክነላግቦ ኣብ ምዕራብ ኢና ክነላግቦ ካብ መረው ዝመፅእ ኣሎ ካብ ሩሴር ዝመፅእ ኣሎ ካብ ሰቲት ዝመፅእ ኣሎ እንተልዩ ማለት እዩ ብኣብኡ ኣነ ሕጂ ብዙሕ ዛረባ ኣይደልኒየ ግን እቲ መስመር ነራኽቦ ክንደይ ዝኣክል ክንረክብ ንኽእል ካብኡ ተደየብና ምናልባሽ ኣብቲ ናይ ቀዳማይ መድረኽ 20 ክንረክብ ንኽእል ኢልና እንተሓሲብና ማለት ክግዛእ ተልዩ ማለት እዩ ኣብ ሱዳን ናይ ምህላውን ዘይምህላውን ግን ብዙሕ እቲ ዋና ነገር ዝብሎ ዘለኹም ኣብ መወዳእታ ሓደ 1000 ዋት ሰዓት ዝበሃል ወይ ኪሎዋት ኣወር ዝበሃል ክንደይ ተኸፍለሉ
بزي حجي نحنا دلنايو زي رسناوي ممنشوي ساعات بحال دلو بوحدو 25 سنتيم ناي دولار مالتي نحدا كيلو وات اور أزو غوري ب25 كتحسب ايتغلن ناي ماياوي ممنشو زبلو منالبات ብዙሓት ሃገራት ካብ ቦታ ናብ ቦታ ፈላለዩ ምስ ዓይነት ናይቲ ተኻየደ ወፍሪ ካብ 8-10 ሳንቲም ክበፅሕ ይኽእል ኸውን ብሓፈሻዊ ዘራረባ ካብኡን ታሕቲ እውን ክኸውን ለጂ ድሕር ምስ ሱዳን እቲ መስመር ኣላጊብናዮ እንገዝእ እንድሕር ኮይና ካብኦም ክንደይ ንኸፍለሉ የወፃፅዓና ዲ ብኸምኡ ገዚእና نحد شح وات ساعات أمنتاي مع الله إن أنا أقوله دلنا مزحلي برد دينا نتكملو دلنا كونديشن دينا نتكملو فرنو نا إلكتريك دينا نتكملو دلنا ولا حسين نمخلينا ويكالي قم نجر دلو سرحنا نسرحلو تاتوزدا مالتي عن تليترو ندادين دحر وسيد كاس أمنتاي مع الله وعلكايو تفلتوا إن الله كمالتي اليوم كلهم يحسبوا لهم مالت أكونا أوهم كي تسكفنا جن حجيت رايت مسمرنا اللي قبلنا أنا حدا سسان 5 كيلومتر ضخوم مسمر زرقعنا ناي السودان هاجراو مربب مسنانا هنا اللي قوينا نبلا لنا نالبات لو معمت يجمر خون مستلا قبخة زي حجي وستلقوب دبال وإنتر كونكتد سيستم مسؤول لا قبا يخليني مربب دلا قويله أبزغ باب دلنا أبتسني دلون دلا مسمر يقولون أو قردت من نهندي نسكلا مالك وانا تي مسمر تلاقي بسنة وانا نقر نحنا ندليوين ناي من ملا ناي متحقق غازن منفس رايدي كونا نعو بايتات فتر تجبت بروغرامات كاتا تكبر أو تمركز كاخت وطن جن تعمي خبيت نقاري كالا كونان جينا موطاننا بتغمينا يتخاون وسدو ونرغبو ولا نحنا ممكن نبوم تقوينا سبحانه دهردوها بالينا غينو بغندين شطلهم نقول لنا يربحنا دي مودات انتا يتغمو بوزو حرستات للعال زي حجزنا حالنا هنا قنتي مملا انتجريشن دولو كم امر ضربات رايدة كونا بيجيب تخر إلنا نبلو لنا من البات أو كل تشين 10-14 كجمر نهر كوينو عمدتات كتمسال لكا دي كيبلات كله خيل الله ترانسفورمرات كله له مسؤول خيد معليا دي بلو لقيباتات الله خطو سرحومي تخامي تفتين كاها نام الله خطو علو خمير كاها تعلو بجيد وسدي وسلجي جيجي في شجرك فتح خيلي لنا أتودل لنا مدب كم زي مخانو مردا صبوي أبزي زلنا يا زبن كبر بريزنت أقول قلوتات إنترنت تلفونن حدا خاب كند مسالتياتات ناي كتباون ثمرتاون فتات يخوين زلو تسبيز قبر اللو عبيتنا مانقاد نتزلو تكنولوجي نمعبال كونقف حناي باند نمسفح انتاي حساب كتباو الكادار بزح أنا هم أقول قلوت اللوي بلهنت إنترنت حبريتات صبوي بوز سالت قطبا لو مبزعتو جزي ناي بزي حجي دلو ناي كوربوريشنات فلسفنا سبيكوليتيف قطباتاتن ناي واحد قطباتاتن كلتا عالم يعني أبينا هاتكم ولد اللغات إنترنت بحال نزيك بدي اللي نقر على بلا كامت إنترنت بوير كامن علبات بروموشن تقبر تغل تغون سب كتقاق تغل تغون زي لا زي ربح حمد ربح قرقا تقرب كالو إذا مالت جن أبناء بحق قطباتات أبريل إيكونوميس بحالو أقل قلت يقولوا مالتها كنا كم قرقا هاتكملو زي حجز لنا زمن سايبر بحال دخلوا نسمع لنا صقمات بإنترنت مس روحات يكونس بود مس دلو صقمات وين قليل أيكون بزعات هاجرات ولا تنعبيت بحال هاجرات وين نتقاقمون نزوتارون مقصات صريتات النابز حاليا خذا دلوا هنا مقصدار يكونس نتن دركابن أقلقلاتات معلا خنوعلو خنكيل من انت انتهي نقبر لنا اللي تعتو نجيون تغيسين ب
فايبر اوبتيك كي تلاقب اتي نحنا مسمر قفيح قدنان سلط أقلقلوتن كترقاقص أي كعلني بزي حجز الله مالك جبركا جيت صراحة له ذا لنا انتايو من الباش مس كومبانياتنا تشاينا كم مشاركتنا نصراحة له لنا نقولو انتايو إذي بقيح بحر بخيط عبي قدنا ناي فايبر اوبتيك مسوخ ان لاقب كنكيل لنا إذا قاعد أوشت هاجر دهلو مربب ناي فايبر اوبتيك بهاجر درجاون مدرخ بمدرخ كاو عبيت ختماتاتنا عبيت ختماتات كاوناو ولا بتي محدق دبالو خوابيتاتون كم بتصح غيركا تمربب مزرقح كايو مستعلماوي ودنا او مس لاقب كايو سلط قفيح ودنا سلط قلقلوت الله مالت بزي حجي دلنا نزو قطبانا بزي حجي دلو درجان كن ترخب كايو نسخن تاك تقبر تغين قطبان دحر دي بالك حرشا كم تدلين دحر دي كذا ناي الكتريك ناي ساعات قلقلوت عبد على درجان دحر دي بسيحو مانيفاكتشرينج مسنع دبها كلهم اندستريتاتن وانيناتن ابتزل على درجون تدي بسحكايو اقلقلوتات دبها سيرفيسز دبها خاب توريزم وقعازيات تفلالي وتزل على درجهم تدي بسيحهم انترنت ترى انت قبر الكاغل ناي اير مقعازي يلن بغندي نقي بخيد دلي ناي مريت مقعاز غومي يلن ناي بحر مقعاز دبها لون غنا جميري الكاتب بلا يتغلن بترانشيبمنت نخيد دلن حرشانا بتزل على درجانا يا فرنات بسيحلنا نزارة وين خيلنا بحر صقاتاتنا هم تزدله أزيو حيال وركتو تقبر صلات غيرنا يا معبلنا دلنا اليوم ناي بحق قطبات هذه اتم ابتي زدله درجه يبصحو بانترنت راي بنفاس كتنفحو ما يتغلنا ጭቡጥ ነገር ክልወካ ድሕሪኡ ትመራኸቢ